no gold is not enough. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. هذا الدرس هذا مخصص للتلاميذ ديال الثامنة إعدادي ولا بما يصطلح عليه الثانية إعدادي. Deuxième année collégiale. Bon, la première leçon الدرس الأول les opérations sur les fractions. العمليات حول الجذور. D'abord, on va connaître les composantes d'une fraction. المكونات ديال الجذر. الجذر مكون من جوج أحداث. كاين واحد للفوق وواحد لتحت بحال هذا عندنا A sur B A على B. بون عملتو في السنة الماضية ولا في الابتدائي A كيتسمى البسط en français le numérateur. Le numérateur. Allez prononcer avec moi. Le numérateur. Bon. B le dénominateur. Dénominateur. Dénominateur, يعني هو المقام بالعربية. Le dénominateur. Donc la fraction est composée par le numérateur et le dénominateur. الجذر مكون من البسط والمقام. بطبيعة الحال كتعرفوا الجذر هو عبارة عن عمليات القسمة. كاين هذه الكتابة هذه وكاين هذه الكتابة يمكن لك تعمل A تقسيم B وملي كتجي تطبق كتعمل A تقسيم B. هذا هو الجذر. الجذر هي عبارة عن عملية القسمة. Voilà. Que veut-on dire par des fractions équivalentes؟ ماذا نقصد بالجذور المتعادلة؟ يعني ملي كنسمع جذور متعادلة هما جوج ديال الجذور قد بعضياتهم ولكن ما كيتكتبوش بحال بعضياتهم. كيفاش هادشي هذا؟ Une remarque, ملاحظة. On peut présenter la même fraction par plusieurs écritures. كيمكن لي نقدم واحد نفس الجذر ولكن عنده كتابات مختلفة. يمكن لنا أن نمثل نفس الجذر بعدة كتابات. Règle قاعدة. On obtient des fractions équivalentes كنتوصلوا يعني بجذور متعادلة en multipliant soit en multipliant ou bien en divisant le numérateur et le dénominateur par, bien sûr, le même nombre. نحصل على نفس الجذر بضرب أو قسمة البسط والمقام في أو لا على نفس العدد. مثلا عندي A على B. باش نحصل على نفس الجذر خصني نضرب A في واحد العدد مثلا نضربه في K. إذا حتى B خصني نضربه في K. أو نقسم A على K حتى B خصني نقسمها على K. الفرض مثلا عندي A ضربتها في جوج خصني B نضربها حتى هي في جوج. قسمت A على جوج كتعني حتى B نقسمها على جوج إلى آخره. Là donc ici on a A, B et K sont des nombres relatifs. Des nombres relatifs هي أعداد نسبية. A و B و K هي أعداد نسبية. B est différent de 0, B تخالف الصفر et K différent de 0, K كتخالف حتى هي الصفر. هادو مهمين بزاف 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 وانتم غتعرفوا علاش. A sur B égale A fois K sur B fois K. شنو قلنا دابا عاد في لا ريغل في القاعدة قلنا يمكن لي خصني نضرب A و B في نفس العدد. إذا ضربت A في K دونك حتى B خصني نضربو في K. إيكال K A fois K B لأن كتعرفوا في الإعدادي هاد فوا كنحيدو يمكن لي نحيدها إما نعمل A K ولا نعمل K A بحال بعضياتهم. فهمتو مزيان؟ دونك علاش كنعمل B ديفيرون زيرو؟ لأن ما يمكنش نقسم إذا كان B كيساوي صفر ما يمكنش تقسم A على صفر. علاش كنعمل K ديفيرون دو زيرو؟ لأن إذا ضربنا نفرضوا K كتساوي صفر هي A مضروبة في صفر يساوي صفر و B مضروبة في صفر يساوي صفر وصفر مقسوم على صفر لا يمكن بتاتا. مفهوم؟ ما يمكنش تاخذ صفر والو غتقسمو على والو هذا لا يمكن. اكزومبل دابا عندي هنا 3 sur 5. 3 sur 5 أنا غنعاود هنا فوالا 3 sur 5 غادي نضرب 3 مثلا بجوج 3 fois 2
إذا ضربت 3 بجوج يعني ضربت فكة خصني نضرب في باع وفكة. Le dénominateur, je dois le multiplier par le même nombre. Donc 4 fois 2. حتى مزيان. Donc 3 بجوج 3 fois 2 ça fait 6. 5 fois 2 ça fait 10. ندوز نتعبير آخر. دابا هادي فوالا ليكريتور الأولانية 6 على 10. ندوز ليكريتور الثانية. شوف 3 sur 5. 3 sur 5 مثلا غنعمل هنايا 3 وغنعمل 5. دابا عاد ضربت في جوج دابا شاقي نضرب في 10 مثلا. إذا ضربت هنا في 10 حتى هنا خصني نضرب في 10. شحال غتعطيني؟ 30 sur 50. 30 على 50. ندوز للكسر آخر. عندي غنكتب 3 5. هنا par exemple je multiplie par 6 et 5 par 6. Donc 3 fois 6 ça fait 18. 5 fois 6 ça fait 30. Donc جبرنا 30 sur 50 ou جبرنا 18 sur 30. Donc les 3 fractions sont égaux, voilà, ils sont équivalentes. Les 3 fractions قد بعضياتهم. دونك غنعمل غتكون عندي 6 على 10 كتساوي 30 على 5 بعد بلاتي الكسر الاول 3 على 5 كيساوي 6 على 10 كيساوي 30 على 50 كيساوي 18 على 30. هاد الكسور كامله قد بعضياتها. هاد اللي قلنا قبيلتي ils ont la même valeur عندهم نفس القيمه mais ils se diffèrent par l'écriture كيختلفوا في l'écriture ديالهم في الكتابه ديالهم كيختلفوا. إذا قسمت 3 على 5 غنجبر نفس العدد. إذا جبرت قسمت 6 على 10 نفس العدد. إذا قسمت 30 على 5 نفس العدد. إذا قسمت 18 على 30. وإن شاء الله باقي غنشوفوا دابا واحد شويه غنشوفوا فوقاش كيمكن لي نشوف جوج ديال الكسور متساويه. حنا غنشوفوها دابا. قلنا on peut multiplier ou bien diviser par le même nombre. دابا عندي هنايا a sur b égale غادي نقسم دابا هنايا a divisé par k. إذا قسمت a على k دونك حتى b خصني نقسمها على k. دونك a divisé par k et b divisé par k. دائما عندي هاد الملاحظه عندي b différent de 0 et k différent de 0. هادشي ضروري خصو يكون عندنا. بون دونك غادي جو في فو دوني ان اكزومبل. نعطيكم واحد المثال. مثلا غناخذ 8 على 120. دونك غناخذ هنايا هو داك 80 هو داك 80 sur 120. Ici je vais diviser 80 par 10 et 120 par 10. Donc 80 par 10 ça nous donne 8. 120 par 10 ça nous donne 12. كتعطيني 8 على 12. دونك شوف الكسر كان 8 على 120 ولا 8 على 12. هنايا par exemple je vais diviser par 2. Donc 80 divisé par 2 et 120 divisé par 2. Donc 80 divisé par 2 ça nous donne 40. 120 par 2 ça nous donne 60. نفس القضية تعطيني 40 sur 60. Voilà une nouvelle fraction. كسر آخر جديد ولكن هو نفسه. هنايا par exemple je vais diviser par 4. 80 divisé par 4 ça donne voilà 80. 80 divisé par 4 et 120 par 4. 80 par 4 ça fait 20 et 120 par 4 ça fait 30. Voilà une nouvelle fraction. Donc شنو غادي يكون عندي؟ غادي يكون عندي 80 sur 120 égale à 40 sur 60 égale égale à 8 sur 12 égale à 40 sur 60 égale à 20 sur 30. Toutes ces fractions sont équivalentes. Toutes ces fractions sont égaux. جميع هذه الكسور هذه متقدمه مع بعضياتها. اذا قسمت اذا شبرت الماكينه ديال الحساب او ديال الحساب وقسمت 180 على 120 غنلقى نفس الخارج ملي غنقسم 8 على 12 هو نفسه اللي غنقسم 40 على 60 هو نفسه اللي غنقسم 120 على 30. هذه غادي نستغلوها في ليغاليتي دو دو فراكسيون تساوي كسرين. اذا خديت هذا الكسر هذا 80 على 120 على 8 على 12 باش غنعرفوا متساوي. Égalité de deux fractions. Tout d'abord, voilà, A, B, C et D sont deux nombres relatifs. يعني A و B و C و D أعداد نسبية.
B différent de 0 et D différent de 0. علاش؟ لأنه غادي يكونوا في الدينوميناتور، غادي يكونوا في المقام، ودائما كنقولوا أن المقام يخالف الصفر. Donc, si A sur B égale à C sur D, إذا كان A على B يساوي C على D, alors هي فإن. Alors, A fois D égale à B fois C. يعني ملي غادي كنضرب هذا في هذا غادي يساوي هذا في هذا. دونك A في D هاهي فين هي؟ شحال خصها تكون كتساوي؟ كتساوي B في C، كتساوي B في C. إذا ضربت هذا في هذا ناخذ مثلا هاد جوج ديال الكسور، ناخذ مثلا 3 على 5 3 sur 5. Est-ce qu'il est égal à 6 sur 10؟ واش 3 على 5 كيساوي 6 على 10؟ دونك جو في ابليكي لا ديفينيسيون، غادي نطبق القاعده. القاعده شنو كتقول؟ جو دوا ملتيبليي 3 بار 10، غنضرب 3 في 10 وغادي نشوف شحال كتساوي. دونك فوالا 3 multiplié par 10 égale à 30. Je vais aussi multiplier 5 par 6. وغنضرب 5 voilà 5 في 6. Voilà 5 multiplié par 6 5 multiplié par 6 égale aussi à 30. Donc 3 sur 5 égale à 6 sur 10. هذه هي النتيجة. كنضرب هذا يعني هذا البسط في هذا المقام ديال الآخر، وكنضرب البسط ديال المقام الثاني في المقام ديال الأول. دونك هكذا باش كنعرفوا واش متساويين أو لا ماشي متساويين. Voilà, je vais vous donner un autre contre-exemple. Voilà, est-ce que, par exemple, 7 sur 4, est-ce qu'il est égal, par exemple, à 1 demi? Donc, qu'est-ce qu'on va faire? Donc, je vais multiplier 7 par 2, غنضرب جوج 7, 7 fois 2 égale à 14, et on va multiplier par 4 par 1. 4 fois 1 égale à 4. Et 14 est différent de 4. Je vais le faire 14, 4 4. Donc 2 fois 7 fois 2 est différent de 4 fois 1. Donc la fraction 7 sur 4, elle est différente de 1 sur 2. الكسر 7 على 4 كيخالف الكسر 1 على 2. بون الحصة هذه تسالت إن شاء الله، وإن شاء الله الدرس غنكملو في الحصة القادمة. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. And our goal is not in